شعراء کرام و ناظرین حضرات، ڳالھ اے ہے جو کافی دا رنگ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ واہ واہ۔ ماشاءاللہ، واہ واہ۔ کلاسیکل اور راڳ رنگ دے وچ ہے۔ واہ۔ کافیاں جتنیاں وی خواجہ غلام فرید سئیں دیاں ہن، واہ۔ اور سچل سرمست سئیں دیاں، خوب ہے۔ کافیاں جتنیاں وی ہن، او کلاسیکل دے رنگ وچ ہن۔ اور کلاسیکل کلام جیڑھا ہے، صدقے۔ او بہت بڑے طریقے نال تے بہت بڑی مشکل، میں تاں آہداں بڑی مشکل نال لکھیندے۔ جیویں حضرت خواجہ غلام فرید سئیں فرمیندن جو دن رین دل حیران ہے، آسائش نہ پایوم ہک گھڑی۔ واہ۔ ہاں ہاں۔ اے راڳ جوڳ چوں آکھیا ڳئے۔ اور میں محمد اقبال سئیں کوں اکھیساں کہ، واہ، ہیں رنگ دے وچ وت ہک میݙی ہک کافی سݨا ݙیوے۔ واہ واہ واہ۔ واہ اقبال سئیں واہ۔ اجازت ہے سئیں؟ جی ہاں سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واہ واہ۔ ساکوں سک جو ہئی تیݙی سک رکھ تے۔ آہا۔ غور کریسو، داد ݙیسو۔ اساں جھاڳ پتݨ تیݙی جھوک تے آئے۔ واہ واہ واہ، استاد صاحب دا بند واہ۔ کر ٻیٹ دا پندھ ݙر نانگیں دا، سو شوق ݙکھݨ تیݙی جھوک تے آئے۔ ہاں۔ ڳل گودڑے ہن خیرات کیتے، آہا۔ ہئی ساݙی ڳݨ تیݙی جھوک تے آئے۔ آہا۔ تیݙا در کعبہ شہباز سمجھ، اساں پنݨے بڑ تیݙی جھوک۔ آہا۔ واہ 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 اقبال سئیں واہ۔ اکھے میں ویکھاں او نہ ویکھے۔ ہائے ہائے۔ آہا۔ میں نہ ویکھاں او ویکھے۔ آہا۔ ایہو جے بھاڳ کتھوں میں لے آواں، میرے ویکھݨ دے وچ ویکھے۔ آہا۔ ازلوں بھاڳ تتیندے سڑ ڳئے، صدقے۔ ساݙے لیکھے چ ماری میکھے۔ واہ واہ۔ غلام فریدا ٻوہے یار دے مریے، چاہے ویکھے یا نہ ویکھے۔ صدقے، صدقے۔ ہو دلڑی پھتھی۔ واہ واہ۔ دیداں آیاں دلڑی پھتھی۔ دیداں آیاں آپے تپاتس ہتھ کڑیاں۔ آہا، آہا، کیا بات ہے۔ واہ، واہ۔ آہا، آہا۔ دیداں آیاں آپے تپاتس ہتھ کڑیاں۔ واہ، واہ۔ دلڑی پھتھی۔ واہ، واہ۔ منت کیتی ہس کئیں مٹھی۔ آہا۔ واہ، واہ۔ منت کیتی ہس صدقے۔ کئیں مٹھی، ونڄ کھول تے آپیں کٹھی۔ واہ، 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 واہ۔ خوب ہے۔ واہ، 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 صدقے، صدقے۔ آپیں لٹی۔ واہ، واہ۔ پٹ پٹ ہٹی۔ واہ، واہ۔ آپیں لٹی۔ ݙوئی تکیا اکھیاں۔ آہا۔ لڑیا۔ لڑیا۔ آہا۔ ہو دلڑی پھتھی۔ واہ، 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 واہ۔ دلڑی پھتھی۔ دیداں آیاں آپیں تپاتس ہتھ۔ صدقے، صدقے۔ کڑیاں ہو دلڑی پھتھی۔ آہا۔ آکھیا منوس اکھیں دا کیوں؟ واہ، واہ، آکھیا واہ، واہ۔ منوس۔ اقبال سئیں، اقبال سئیں، صدقے۔ آکھیا منوس اکھیں دا کیوں؟ آہا۔ اے کر ݙیوے ہا میں تے توں جھیڑا کرے ہا۔ جوں بجوں جھیڑا کرے ہا۔ خیر ہووی۔ جوں بجوں جھیڑا کرے ہا۔ واہ واہ، واہ واہ۔ جوں بجوں لڑدیاں رہو قسمت سݨیا۔ واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ۔ دیداں اݨیاں آپیں تپا تس ہتھ کݨیا ہو دلڑی پھتھی۔ غور کریسو سئیں۔ صدقے، صدقے۔ نظریا نہ ہس جو ڄال ہے، نظریا نہ ہس جو ڄال ہے، اتھوں سکھ دا سارا کال ہے، ملدی نہ کہیں جا ڈھال ہے۔ واہ واہ۔ ملدی نہ کہیں جا ڈھال ہے۔ واہ واہ، واہ واہ، خوب ہے۔ اتھوں حسن دیاں کڑکن جھڑیاں۔ ہائے ہائے، خوب ہے۔ دیداں اڑیاں یار دلڑی پھاتھی۔ دیداں اڑیاں آپیں تپا تس ہتھ کڑیا، دلڑی پھاتھی۔ واہ واہ، واہ واہ۔ اکھے آو ماہی تیݙے آوݨ دے۔ آہا، خیر ہووی۔ میں لکھ احسان منیساں۔ آہا۔ آندا ݙیکھ تے دوروں سئیں کوں، میں تاں بھڄ بھڄ قدم چمیساں۔ صدقے، صدقے اقبال سئیں، صدقے لمے والا دا۔ کریندیاں سینگیاں کوں۔ آہا۔ ہائے ہائے۔ سݙ سئیں دا حسن ݙکھیساں۔ خیر ہووی۔ آہا۔ یار فرید ملم ہک واری، آہا۔ میں تاں سر نذرانہ ݙیساں۔ خیر ہووی، خیر ہووی۔ آہا، واہ، واہ، غور کرے۔ کیا بات ہے۔ ہاں۔ اتھاں تاں کئی پکڑیج ڳئے، آہا۔ اتھاں تاں کئی او پکڑیج ڳئے، آرے تلے چرویج ڳئے، ہائے۔ بھاہیں دے وچ سٹویج ڳئے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ حضرت ابراہیم علیہ السلام۔ ہاں۔ سٹویج ڳئے۔ لکھاں اتھاں سولیاں چڑھیاں۔ آہا۔ ہوئے ہوئے۔ او دلڑی پھاتھی۔ دیداں اڑیاں دلڑی پھاتھی۔ صدقے، صدقے۔ دیداں اڑیاں آپیں تپا تس ہتھ کڑیاں۔ واہ۔ او دلڑی اڑی۔ آہا۔ کیا بات ہے۔ اکھے ہجر تیݙے۔ واہ واہ، ݙوہڑا ڳئے۔ اے حال کیتے۔ واہ واہ۔ اچھا۔ نی حال ریہا چھڑے ہݙ رہ ڳن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سا ماڳ وہاں ہݙ اپݨے ہن۔ صدقے۔ اوہے ہݙ اکثر کیتی تݙ رہ ڳن۔ واہ واہ۔ ودا گاݙا گیڑم زندگی دا۔ خیر ہووی۔ درداں دے لݙے مݙ رہ ڳن۔ تیں بھال شمیم تے نہیں کیتی۔ آہا۔ ساݙے مردیاں توݨیں سݙ رہ ڳئے۔ ہائے ہائے، کیا بات ہے، واہ واہ۔ واہ واہ، واہ شمیم۔ واہ واہ۔ استاد صاحب دی فرمائش تے۔ صدقے، صدقے۔ ولا سئیں ولا۔ ہاں۔ تیݙے ہجر فراق حال کیتے، تیݙے ہجر فراق آہا۔ واہ۔ ایں حال کیتے، نی ماس ریہا چھڑے ہݙ رہ ڳن۔ آہا۔ سا ماڳ وہاں ہݙ اپݨے ہن۔ اوہے ہݙ اکثر کیتی تݙ رہ ڳن۔ ہاں۔ ودا گاݙا گیڑم زندگی دا۔ اوئے ہوئے۔ اتے درداں دے لݙے مݙ رہ ڳن۔ تیں بھال شمیم تے نہیں کیتی، ساݙے مردیاں توݨیں سݙ رہ ڳئے۔ ہائے ہائے۔ میݙے مردیاں توݨیں سݙ رہ ڳئے۔ او دلڑی پھتھی دیداں اڑیاں، دلڑی پھتھی۔ واہ واہ، واہ واہ۔ دیداں اڑیاں، آپیں تاں پاتس ہتھ کڑیاں۔ ہائے ہائے، واہ واہ۔ دلڑی پھتھی۔ لکھاں تاں خونو خون تھئے یار، لکھاں تاں خونو خون تھئے، مذبوح ہزاراں جھون تھئے، جنگلاں سکے۔ واہ واہ۔ مجنون تھئے، جنگلاں سکے۔ خیر ہووی۔ مجنون تھئے، پیراں رلیاں سسیاں، ہیراں رلیاں سسیاں کھڑیاں۔ ولا، ولا اے شعر، ولا پڑھ۔ ول، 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 ول سئیں، ول، ول۔ ول، ول سئیں، ول۔ لکھاں تاں خونو، بڑی مہربانی جی۔ اوکے۔ او لکھاں تاں خونو خون تھئے، مذبوح ہزاراں جھون تھئے، او جنگلاں سکے۔ واہ، واہ، واہ۔ مجنون تھئے، واہ، واہ۔ جنگلاں سکے۔ مجنون تھئے۔ مجنون تھئے، ہیراں رلیاں سسیاں کھڑیاں۔ ہائے، ہائے، ہائے۔ او دلڑی پھتھی دیداں اڑیاں، دلڑی پھتھی دیداں اڑیاں، آپیں تاں پاتس ہتھ کڑیاں۔ ہائے، ہائے۔ دلڑی پھتھی۔ آپیں تاں ڈھکی ہے دلڑی، ہاں۔ واہ، واہ۔ غور کریسو سئیں آخری مقطعے تے۔ صدقے، صدقے جڳ جیویں۔ شہباز بھوڳے بھوڳ ہݨ، شہباز بھوڳے بھوڳ ہݨ، دل رو ݙکھا نہ روڳ ہݨ، دلڑی تیکوں تھئے جوڳ ہݨ، دلڑی تیکوں تھئے جوڳ ہݨ۔ کئی رو رو قبراں ونڄ بݨیاں۔ ہائے، ہائے، ہائے۔ ولا سئیں، ولا، ولا، ایہو مقطع، ولا، ولا مقطع۔ صدقہ، صدقے، صدقے۔ تکڑا تھی۔ لمے دا بندہ ہی سہی، تکڑا تھی۔ بند تے غور کریسو۔ صدقے، صدقے۔ ہاں۔ آکھے کٹھے گھوٹ دی لٹی جنڄ ہاں۔ آہا۔ اچھا۔ اتے بن ویران دا راہ ہاں۔ اوئے۔ ہاں، اجڑی قبر دا ٻجھا ݙیوا، اتے سوز الم دی ہجا ہاں۔ خیر ہووی، کیا بات ہے۔ پیت پریت دی ٻیڑی دیاں، اچھا۔ وݙی تلاہاں تروڑ ملاحاں۔ واہ، واہ۔ اچھا۔ سکھ دے نال آزاد اݨ بݨ، اچھا۔ ݙکھے ملک دا شاہ۔ کیا بات ہے، ݙوہڑا چھا ڳئے، صدقے، صدقے۔ شہباز بھوڳے بھوڳ ہݨ، شہباز بھوڳے بھوڳ ہݨ۔ واہ، واہ۔ دل رو ݙکھا نہ روڳ ہݨ، دلڑی تیکوں تھئے جوڳ ہݨ۔ واہ، واہ۔ دلڑی تیکوں تھئے جوڳ ہݨ۔ کئی رو رو قبریاں ونڄ وڑیاں، دلڑی پھتھی۔ خیر ہووی۔